يا سلامي على الشجعان بالمجمل، من طوارف سبا لا راس تنوره، خص من قدرهم مثل الجبل وثقل، مصبحت الارض بعد الجدب ممطوره. يا سلام خاطري فيما مضى واقبل، لا اختلف وقعها من كل ما صوره، لا وقع من لثايمها سبق وعجل، انطح الا ابو قرنين معصوره. يوم لخلص وزارة يوم لتحمل، لمغط الدين لا حد غص حنجوره، لو نربع في اعدانا ولا لفعل، كان ابو عسال ينقدنا بشرشوره. خبروا من سهل مارب ولا تمهل، بات جي يوم وان الناس مسروره، لا يفكر عباد الله بات ترحل، انحم في صنع مثله في طوره. والملامه ملامه لو بقت جمل، لكن اقفى علينا يوم جاء دوره، ليه ما قر في وجه البل المنزل، والنشامه على حره ودافوره. يحسب القبيله من جرهة قبيل، ما يعل انها مغرم وفاتوره، قل له ان القضايا عاد بات تحتل، والمواقف بعون الله منصورة. وخبروا من سهن مارب ولا تمهل، يقول خبروا من سهن مارب ولا تمهل، ما درى انها من العدوان محظورة. 9 أشهر وحل اقتل ولا تقتل، لين عادت قوة طغيان مكسورة. ما حسب الخسارة دقلها والجل، والنبي لو تقع ثورة قفا ثورة، طامعين الشهادة والهدف الاول من طرفها رد القوم مدحوره. حرب من شافها بعد الغوايع قل، والحدث تنقله بالصوت والصورة، وعرش بلقيس بالرجات متزلزل، باقية يا عروش العز معموره. في طرفها وقع للخصم لطمش والفتاق من الحوثي وجمهوره. لو يقع ما يقع ما الموقف تبدل، والمواقف على اهل العزم بزروره. عيب في عيب عاد الناس بتسأل، احتكمنا القانونه ودستوره. حكم ما هو بحسب المصحف المرسل، بل ولا يحفظوا من مصحفه صوره، لكن انه وقع من بعدها جدول يرسم اهداف به للشر محصورة. وفي 16 في وسط السماء مجلس ليلة النهضة من دار اخو نوره، دق وكر العمالة من زعل يزعل، والفساد انطحن جيشه وطابوره. كانها برق في وسط السماء تمثل، او صواعق هوت في قاع محدوره، يضربوها ولكن ضرب ما يوصل من 3 هو ناظوره. والزايد فلا لعلى دعا الاسفل، نشهد انهم يجيبوا الهجن مقطوره. من الامارات جابوا دعم مستعجل، ينطحوا وجه من ما طاع من شوره. يا الزايد خذيتوا جائزة نوبل في الشجاعة، لكم وقفات مذكورة، لجلكم عاد بتبدعوا بتسموا واكتب من القصايد عنكم اسطورة. وسلامتكم. الله يبارك.